السلام علیکم دوستو، اڄ دا شعر سرائیکی زبان دے وچ او سنگت واسطے ہے کہ جیڑھے چھوڑ کے ونڄݨا چاہندن۔ کہ عرض کیتے، جے ویندیں اتنا یاد رکھیں، ساکوں نہ ہاریں، اساں کم آسوں۔ ساݙی اپݨی قسمت او ڄاݨے، توں نہ تاریں، اساں کم آسوں۔ جیڑھوں اڳے جے ویندیں اتنا یاد رکھیں، ساکوں نہ ہاریں، اساں کم آسوں۔ ساݙی اپݨی قسمت او ڄاݨے، توں نہ تاریں، اساں کم آسوں۔ توں نہ تاریں، اساں کم آسوں۔ ساݙے ناں تے ساݙی خاطر توں، ساݙے ناں تے ساݙی خاطر توں، او جند نہ واریں، اساں کم آسوں۔ او جݙاں اختر ہر کوئی چھوڑ ونڄی، ساکوں سݙ ماریں، اساں